أبي من قالي محنا غير أمخنيات كانوا نسيت مالي لبسقت للدفت المحاسبة نسوم كون حد زوسنوا لنا نجار يقولوا من بيت فردي زوسنا بجرمن نسوم ده ناتهم راه حيلهم كم تنقرأ كزلوا وتم قالوا عندي تنبت لومي فرحان سعان نبرام يتسليتو نسيت كلنا نحلف أبي وتوي داون تخون ويجلا قوم زجاج ما كانوا شيء قارته قارت يعني رنا حدا قرب كذا حجي أبص 4 كذا كان نسجمر كوا نعي سبورت انتاي كل حاجة كاني كل مدهني تقبل مش كان نعي سبورت مقبل خبل إسحاق سلام دحنا دغم كامل صنحو قدوسيات مليس مسين يخو نايل مانتي حيزلكم زمصخو فيديوهات بزعوا ميري حفتنا حدشتي حبريتات لو اسكيتون فيديوهات رينا ملس كورات زوتي تنقلت مور مساي سام ادي مسبلان حجين عنزح منزلو ادينا بقى رايش اونس بيبونا نسمع ماما نخما ليبنين زبلا زلو انسان نسوم ابي من قالي محنا غير امخنيات كانوا نسيت مالي لبسقت للدفت المحاسبة نسوم كون حد زوسنوا لنا نجار يقولوا من بيت فردي زوسنا بجرمن نسوم ده ناتهم راه حيلهم كم تنقرأ كزلوا وتم قالوا عد أبوك نوبري مزدليو اسكا 10 شمون تخونوا نسغي بحق او مقدي تقبرنا بيت فردي تقربي أبيت فردي أنتراكت تويدك أنا بايكم اللوسو شعو أو همان تنقول تعبي يمكن دعي ما عند عسرت اللي كتحتت غليا عسرت طين يقول عك حتتي غلي يسمعي دمتي يسمعي تردي تعالى ندعي هندي تحنتي نجركن جن عسرت وين عند عندها حاجة شو عطت تقبرها بقى زين كتحطم تغليها جاب بيت فردي كحطوتي يا مسوم سيكتب لك غليها بيت فردي أنا أبراهام سيت بيت فردي مثل ما نخيدو كويس لك أتجمع بايس تباس إيش هاب نيمن هي نيمن على جبدة ديروكن فريند شاف فاميليا ودا عدها حوا اسني من مديا بايستو يا أنا حجيب ساعات زي بارتي تتقبر تدنس أنا فلت يا 1000 سبات نابس أكيد من عادي فتات قلم سور لي لكن أوت أتكا ولا حدا سبي زي اللي شعبك أنت عارف أنا هنوت أتي نبع عليه تتصاويرا إيش هيك نسيك نقرأك يعني 3 عمت ملو قبل بيت إيري خيد نيرة تمالك مقالي نفسها تقتل بها مش أجيرة حكم من عم زعطوت أنا نفسي كتفي أكتب الكلاسي أنت هتزغط وريدو على زق ولا عتسب لسها نسخي مس أركب عليك مس أكتر بتخيل يا كونتاكت لنا أنا أنت هاي تقول لك إن أخي أنت هاي مهنة أنا كيداري إن تبلنا معي هذا تغطي قبر ليلو أنت هاي تغطي تبلكوا 3 سبات على نسن صبوا زي حق زقات مرتي أبجلة توم قالوا كنت بلني ديك زاجم يا زخون زحاتهم بتصبوا عملوا سلانيوم تغطي جيرهم لا تمال نفسها تطفي إلى حسيبة حكمنا حديرة مالتيو تمال أيتنا قركون حجة تنجيرة حكمنا أنا بعلي وعيلة مالت حجة جزاتي أما نايت من مالتي أنت هاي تشجر تبلكم ولا نحنا كرد أنا أي خليني أي فلتناني لومني وفلتكم من قالي مسايكلا نفسها فأتني اليوم مسايكلاس نفسها فأتن كم أنت تبي جسها هم تقبل تبلكم حجة سملت خلنا نقرأ خلنا نزعينوتي إلومني إذا قبلك أنا حجة قال حالاتنا أبسعتي قال كنت عملت قال لاتنا مساي أبجزا مالتي حجي أنا مو جاي أخذنا دك إيه كده إحنا لسنا هفتلا عن تحت المبالكو قلنا زي أخ أبيك دفع بس إيش بينزو علينا ردي إني هدي سمعني كبرت حفتي أنا هنوت كتي نبع عليه تتصاويرا إيش هيك نسيك نقرأك يعني 3 عمت ملو قبل بيت إيري خيد نيرة تمالك مقالي نفسها تقتل بها مش أجيرة حكمنا عم زقطوت 10 عمت أنا نايزي أقول هولندي زلان داكيني نايزي أقول هولندي زلا زمتت تزارب لا نيركم لا داكينسي قال كي نفسها حنا نتتفد لي قال 10 عمت كبلخو هالوسي وارمزلش إيش لي وندان hallo es gibt keine hier die Wahrheit die Kinder die ist kalt sie ist kalt sie braucht Mama sie braucht eher Warmheit sie braucht Sicherheit sie braucht eher Mutter أنا قلت حنت دكو كنت تشكر أولادها تشكنيا لوها فكاري أنا عايكة يقول أنت تايبلوني صح حلال يا أخي du bist so stark du bist so unglaublich Menschen إذا شجر كله نحن نقرأك إذا أول عاد تمرت نجوب تيجي كيندرغاردن تمرتي يا خيط كاب تمرتي إنه جزا متصب أب جزا ناي بيزنس ناي شغري سرح يقولن لعلن تحت إمارن بين إيش علينا حجيجن روبوت فلتريها بقى تنفاس زي بلا رئيسة هوينا حجها أنا أبز مزارة بي مبكيك نقرأك لعلو قالي زمت أني يلا لعلو قالي سي 3 عمت كنت عمت سيري إذا ميديا لعلو قالي زمت أني سلزلة فتاوي تحجوس سلا أي تحجوس قداي كونن إستداس مش حات مش جبراخ لبي سيرني لبي حير قال 10 عمت قالي إيه في الشهلة زولت كاك حنا أرتب لنا خلانا كي أقولتي عند حمنسي تحني حكمنا أتي أخبها الكلوس إستاس نورمال مو قال 10 عمت الحركة قلنا موت 5 خجبر خلو أنا كم زخك على لومها يوجي كاي مالتيو موتسي كلا أيه بلانو ولا حنتي مو تناي مودة أتا كبدت زلوا نجرسي زيرو سناموتيو خبص حكا مالتي
እንታይ እዩ ዛሞት ዘውኽ ዘለካ እሞ እንታይ ዘጋጠመን ተጋጠመ ማለት እዩ ኮነ ዘጋጠመን ተጋጠመ ሲ ትሕትሞት እዩ ኩሉ ንሞት ከማን ክትሞት እንድሕር ትኽእሎ ሊኻስ ነታ ዘጋጠመተካ ሽግር ዋይኻ ክሰግራ ዘይትኽእል ዋይ ናብ ከምኡ ይበፅሑ ኣለዉ ብጣዕሚ ዘጉየካ ልብና ተሰይሩቆን እዩ ብጣዕሚ ክንደይ ንምሻለካ ንዓኣ ኮይና ንስድራኣ ኮይና ንሃገር ክትከውን ትኽእል ቆልዓ እቲ ስነ ልቦናኣ እንታይ ይጋጢምዋ ንዓ ባዕላይ ኣትፈልጦ ብዝያዳ ንገሰ ሰማይ ዋርሳ ንቤተሰብ ፅንዓት ይሃብ ይኽብል ዝኽእል ሓፈሻዊ ግን በዚ ጉዳይ እዚ ግን መልእኽቲ ካብ መወቲ ኣቤት ክትልውሁ ፍሽኽ ኢለ ተሓጒሰ ብግብርኹም ድሕርመተይ ገሊፅኩም ለይ ፍቕርኹም ስጋይ ሞይቱ ሓመድ ምስ ተደፍነ ልዕሊ ህይወተይስ ብስእለይ ከቢረ ኣቤት ክትልውሁ ገለ ናይ ንብዓት ኢሞጅ ገለ ናይ ስድራይ እንዳፅሓፍኩም መሰጅ ገለ እንዳነባዕኩም ብቪድዮ ሸር ኢልኩምኒ ኣነ ንዘይረዮ ኣቤት ክትልውሁ እኮ ብሰብ ክትግደሱ ሓውኹም ምስ ሞተ ጽቡቕ ተልቅሱ ናይ ሬሳ ገንዘብ ብዳምዳም ተኣኻኽቡ ኣብ ሰሓቕ ዘይኮነ ኣብ ሓዘን ትእከቡ ኣቤት ክትልውሁ ሰብኩም ኣጥፊኡኹም ስሙን ተሓዝኑ ሓቂ ከተምስሉ ርእስኹም ተድንኑ ኣብ ካልኣይ ሰሙን ፀርፊ ትጅምሩ ንዝተረፈት ሓፍትኹም ዳግማይ ክትቆብሩ ኣቤት ክትልውሁ በሉ ሪአዮ ናይ ሓዘን መልእኽተይ በፂሕኑ ኩሉ ዝገበርኩም ለይ ኣደይ ኣብ ማስ ሜድያ ተረዲኣ ብስምባደ ሃለዋታት እያ ናይ ቦይ እሞ ኣብ እዝኑ እምበር ኣነ ክሓስበሉ ከለኹስ ብጣዕሚ ነፍስኻስ ክተመስግን ኣለካ ፕራውድ ክኾን ኣለካ ምክንያቱ ኩሉ ሰብ ከምኡ ይቀሎኒ ኖ ክንደይ ሳሕራን ባሕርን ሰጊርና መፂና እዚኦም ፃዕዱ ክርድዎ ዘይክእሉ ታሪክ ወላ ነጊርካዮም ውሽጣዊ ክርድዎ ዘይክእሉ ክንደይ መሰናኽዒ ሓሊፍና ኣብዚ መፂና ሂወትና ንመርሕ ስድራና ንኣሊ ሓላፍነት ተሰኪምና ናይ ከምዚ ምሽ ብቆልዓኻ ወይ ከዓ ብንእስነትካ ክትሕልፎ ግዜ ኣብቲ ስድራና ዘድልዩና ስድራና ብዘይብሉ ሕሊፍናዮ ኩሉ ነገር ሲ ቻለንጅ ጌርካ ኣብዚ ሕጂ ዘለኻዮ ደው ኢልካ ስራሕካ ሰሪሕካ ኣነ ነው እንድዕ ዘለኻዮ ሂወት ዝበሃል ከምዚ በዲካ ክትከይድ ከለኻስ ብጣዕሚ ዓብይ ተስፋ ቆሪፅካ ትጀሚርካዮ ዘለኻ ክትርሕርሖ ክትገርፎ ደሊኻ ጎየድ ምርጫኻ እዩ ግን ሓደ ነገር ዘክር ካልኣይ ምርጫ እውን ኣለካ ስምኻ ንኺስካ ንቕድሚት ምስጋም ካብቲ ወዲቕካዮ ዘለኻ ሓመድ ሊሒስካ ምትስሳእ ንቕድሚት ምግስጋስ ክሳዕ መጨረሻ ምቅላስ ሰባት ኣብ ቅኤዩ ድሕሪ ሕጂ ካብ ዝለዓለ ክስጉም ኣይክእልኒ ወዲ እዩ ናይ መጨረሻ እዩ ክብሉኻ ከለዉ ንስኻ ግን ተሲኻ ስምኻ ንኺስካ እቲ ሶም ክሪእዎ ዘይክእሉ ኣብ ውሽጥኻ ዘሎ ብዓይኒ ልቦናኻ እንዳረኣኻ ገስግስ ተስፋ ከይቆረፅካ ሓደ መዓልቲ ክኸውን ከም ዝኽእል እንዳሓሰብካ ንቕድሚት ገስግስ ሽዑቶም ትማሊ ወልሓንቲ ክገብር ኣይክእልኒ ሕጂ ዳ ኣብ ቅኤዩ ክላኻ ካብ ዝለዓለ خير كني زبولها تشبشبولك ኣብ ሰዓት እዝስ ብዙሓት ኣሕዋትና ተጨኒቕና ንሕና እውን ነብስና ክነጥፍኢና ጽቡቕ ውሳነ እዩ ዝብሉ ይበዝሕለው ክቡራት ኣሕዋት ኣጆኹም ሽኮሪና ኣጆኺ ተስፋይ ትቑረፂ ነዴኺ ወላዲት ክርኣያ ቁሊሕ በልዮም ንስድራኺ ስድራኺ ኣይተውሂ ክቡር ሓው ኣብ ጭንቀት ትርከቡ ዘለኹም ብምሉኹም ኣዴና ቅድስት ድንግል ማርያም ኣደ መድሓይናን ጎይታናን ኢየሱስ ክርስቶስ ባዕላ ጭንቀትኩም ትእለየልኩም ካብ ሽግርን መከራን ባዕላ ተውፅኹም ሕማዓት ሰባት ጎዳእትና ኣብ ዙርያና እንድሕር ሃልዮም ካብ ዙርያኹም ትእለየልኩም ንኣዴና ቅድስት ድንግል ማርያም ዝኣመነ ዝሓፈረ የለን ኣቱም ሰባት ኣሜን በሉ እዛ ቪድዮ እዚኣ ንብዙሓት ሰባት ካብ ጭንቀት ከተድሕን ካብ ሞት ከተድሕን ስለትኽእል ላይክ ምግባር ኣይትረስዑ ከምኡውን ሪፖስት ግበሩ ኣኹም ላይክ እንድሕር ጌርኩም ኣውቶማቲክ ናብ ኩሉ ሰብ ስለ ዝኸይድ ሽኮሪና ኣጆኺ ተስፋይ ትቑረፂ እታ ዝመትክላ መዓልቲ ስምኪ ክቀየርዩ ሬሳ ክትበሃል ኢኺ ብዙሓት ፈተውትኺ ቀረብትኺ ክጉህዮም ብፍላይ ከዓ ስድራ ቤትኪ ኣዴኺ ወላዲትኪ ክትሓዝን እያ ነዴኺ ረኣይ ሕማቕ ውሳኔ ክትሓስብን ከለኺ ኣጆኺ ሽኮሪና ዘይሓልፍ ሽግር እኮ የለን ክሓልፍ እዩ ትማሊ ሞት ናይ ሓፍትና ምስ ረኣኹ ምስ ሰማዕኹ ብጣዕሚ ሓዚነ ስምዒተ እውን ክቋፃፅሮ ኣይከኣልኩን ናይ ብሓቂ ሓዚነ ከዓ ማለት እዩ እግዚኣብሔር ኣምላኽ መንግስተ ሰማያት ይዋርሳ ንመላእ ስድራ ቤት እግዚኣብሔር ኣምላኽ ሙሉእ ምፅንናዕን ሓይልን ሃቦም ኣዝዩ ከቢድ እዩ ብሓቂ እዛ ወርሒ እዚኣ ገለ ኣለዋ ክቡራት ኣሕዋት በጃኹም ተጠንቂቕና ንሕለፋ ብፍላይ ኣብ ጭንቀት ዘለኹም ኣብ ዝሓለፈ ዓመት ሓንቲ ሓፍትና ኣብ ሆላንድ
ተጎዲኣትና ነይራ ኣብዛ ሰዓት እዚኣ ከምኡ ኣብ ሆላንድ በዛ ወርሒ እዚኣ ሓፍትና ተጎዲኣትና እዛ ወርሒ እዚኣ ገለልዋ ክቡራት ይዋት ጥንቅቕ ኢልና ንሕለፋ ኩሉ ግዜ ኣብ መወዳእታ ወርሒ ክኸውን ከሎ በቃ ከምዚ ዓይነት ሕማቕ ሓዘን ኢኻ ትሰምዕ ትርኢ ስለዚ እግዚኣብሔር ኣምላኽ ምሳኹም ይኹን ኣጆኸ ክብርቲ ሓፍተይ ርእስኺ ኣቕንዒ ካብዚ ዝኸፍእ እኮ ብዙሕ ሽግርን መከራን ርኢኺ ኢኸኩ ምሽቲ ማለት ማሊ እቲ ክሕለፍ ዘይክእል ሳሃራ ባሕሪ ሊብያ ኩሉ ሰጊርክዮ ሞታይ ራ ሕጅኻ ኣዴኺ እኮ ክትክሕስያ ክትወልዲ ክትዘምዲ ምስልኺ ኣብ ደቅኺ ክትሪኦ ኮያ ሃንቀው ኢላ ትፅበ ዘላ ኣትሽኮሪና ንስኽስ ውለድ እባ ምስልኺ ኣብ ደቅኺ ባህር እዮም ኣትፅበቕቲ ተባዝሐባ ሓዳር ግበሪ ስለዚ ኣጆኺ እቲ ዘይሓልፍ ዝመስለኪ ሽግር ክሓልፍ እዩ ዛንታ ኮይኑ ከተዘንትውሉ ኢኺ ዘይሓልፍ ሽግር የለን ኣጆኻ ክብርሃው ተስፋ ይትቑረፅ እቲ ዘይሓልፍ ዝመስለካ ሕጂ ጸልሚቱ ዘሎ ጽባሕ ብርሃን ክኸውን እዩ ዛንታ ኮይኑ ክትዕለሉ ኢኻ ስለዚ ኣዴኻ ወላዲት ካረ በቃ ኣነ ትማሊ ስምዒተይ ሕማቕ እዩ ነይሩ ብሓቂ ማለት ኣይደኖ በቃ እግዚኣብሔር ኣምላኽ ከምዚ በቃ በቕባቕ ገይሩ ፈጢርኒ በቃ ኣነ ኣይክእልን እየ ክቡራት ይዋት ንእሽተይ ሓዘን ትርኤ ብጣዕሚ እየ ዝጉዳእ ብጣዕሚ ማለት እዩ ብጣዕሚ مش زفلطو زي فلطو سب كمان بقى حما ناتو ندحرئ موتو ندحر سميع بطعمي زغدا بقى ايكلني بقى تفطري كومي خبراتي وات حقوس ناي سب ندحرئ ون بقى بنيشته يزحقوس بحافشا بطعمي زحزنكا صبقت حفتي غنا جوخ تسفاي تقرصي نيشتي سيطان ناب رأسخ مصن كله عدلاي تهابيم سيطان ندينا قدس دنگل ماريام حقف كادقسي مزمور سمي تسفاي تقرص ندخ ولاديت كرايا نتناي دقايق ساعات حلف بلين تصميمك بتبل بقى دقسي ጭንቀት መጽክ ከሎ نحفتنا መንግስተ ሰማያት ይወርሳ ንመላእስ ድራቤት ጽናዕት ይሃብ ተጨነቅኩም ዘለኹም አዴና ቅድስት ድንግል ማርያም ካብ ጭንቀትኩም ተውጽኹ ታይከን በሊና ሕማቅ ጊዜ በጽሕና በሐቂ ነፍስና እንጨክነላ ብዙሕ ረአለና ብዙሕ መጻእለና ረአና መጻኢና ኩንኩም ገብሮ ንጻርዳ አንበር حلمتاتنا ينقطلو كورات عزبتي ناي ميري حفتنا زوم زنورو فيديوهات كم تزريكم يزمسل حسامت عليكم محسوكم ابوتاكم انت كتكلصو تخليكم كورات عزبتي ناي لما انت فيديو نازوم يمسنيرو ابوت على فيديو حدش حوريتان تاليو حيزلكم كمتين